ki var bende namaz. Bende mantısık var ya da. Aşkar bende mahit muhabbet ada. Bende dağlım karada. Bende kurum karada. Ya da bende kurum karada. Bende khal dağın karada. Ya da bende marifet muhabbet karada. Ya da yem galdi gayi tüm kar tüm haf. Yem ya da kharmadas mı galdi gayi tüm kar maaf. Yem jamadas mı galdi gayi tüm kar maaf. Aşkı cevabı dağın bende ya da. Suhan yom şubav. Suhan yom şubav. Aşkar sehan ağmın bende ya da. Fakat çatırtın sen bir işte bir şikayet. Çatırtın tüm tüm benim beni çok nazar dindo imam kâle etti beni çağla etti beni. Zindagi tıkarım be ata, çişme tıkarım be ata. Fakat ben gidip bir işte nazar dindo gece nafırmak beni mi? Ya Allah çatırtın sen şikayet ya Allah. Sıra yuvam kuyuz dur ki, ben çeşti muhamdar ya Allah sahiri ne ki adam çarpma yuvam kuyuz. Eşen bunu garvali de kurtayım. Eşen bunu benim garvali de kurtayım. Eşen bunu mahvali de kurtayım. O az bu kuskut ya Allah. Kuskut bir sahip kut ya Allah. Şayet asfalt bir bağlısı bazdır. Zemin diye jayegi, şayet jengalat diye ne jayegi. İdam o kurban ya Allah. İbadet kalan sonra yavrum çubayım. Ne cesur daha umrar ya Allah. Aşıca sarı günahkar bandar kası kalan. İbadet dünyaz mı sonra yavrum çubayım. Hayat bu da şubayet ya Allah. Aşkarlı Rusman'ı zülüyün ki. Ne kısına var ya Allah işi yayın. Var ya bir yavrum derim derim ya Allah. Var ya bir yatın derim derim. Var ya bir dolayı dinleyelim derim. Tavayı dinleyelim derim. Ya Allah kalan kalmadı canımın derim derim derim. Bakın ya Allah. Sonra sarı zindeki için afer beni من گزری ہم اشکر سے پرد پوشی اشکر سے رحم یا اللہ اشکر سے کرم یا اللہ دل پکا سے زندگی کی مدر ایک سوال کر یا اللہ رشیب یا اللہ سوئے تھیان شکھلی سوئے نام آمال جو آمال نے شکھلی اچھی گناہ سے بلد یا اللہ کپلہ سے بلد یا اللہ جائے گا فرمانی سے بلد اچھے ہاؤ تا ہاؤ کے یا اللہ اچھے پر ایک اس دوست حساب دیں ایک اس دوست کے ایک اس گھنٹے سے کوئی حساب دیں اچھے کیا حساب دیں یا اللہ اچھی سے سہری درخواست کرن یا اللہ سوئے نام آمال کھوچ ہو گیا میرا حساب و کتاب کرنے جنگ دس مدف ہو رہتا میرا حساب و کتاب اچھے حساب میں سوائے کے یا اللہ حساب یہ مرتقی تو پریزگار حساب یہ تحجد گزار حساب یہ یا اللہ باق دامن حساب یہ تم جوان یوں باق دامنی بس بری زندگی گزار ایمان سے صرف محبت ہوس ایمان جوان عظمت ہوس ایمان آمان باچی زندگی گزار ایمان حیات یا اللہ اسے تحجد پرم اسے تصمیحات کی کرم سالی چشم دی صاحب سالی جوانی دی صاحب سوان دی دکان دی تجارت دی صاحب یا اللہ اس گناہگار تو داغدار کیا ہو اسے ساری درخواست کرم مختص بس گرد جنت آتا مختص بس گرد جنت آتا یا اللہ چکر کو شیر بہتا ہے سیکن مختص بس جنت آتا کرم تشیہ کا مشیر یا اللہ تشیہ کا حامی یا اللہ چا کچھ پریشیدت یا اللہ اس ساری گلت محاب یا ساری گلتی کرم آب یم یا اللہ یم کا یا اللہ رشاہ کے تم تکر محاب اس کس یا اللہ معاوند مددگار بن سور یا اللہ سور معاوند مددگار بن اس کس پانے حمد ادا یا اللہ ایمان جوانت کر قوت ادا یا اللہ ان قدم جگمہ یا اللہ درمان یا اللہ کسی اللہ درمان کرسنی کے یا اللہ یہ ان قدم کسی حلن کے یا اللہ ان قدم جمعان یہ کین بڑی یا اللہ ہر برائی رشتہ آف محفوظ ساجد کشیر کر روش یا اللہ کسان کشیر کر روش یا اللہ کشی پیروڑ اس پر یا اللہ کشی اولیہ رزمور اس پر اتیاز خانکہ آباد اتی مساجد اس آباد اتی مدارس اس آباد اتی جوان اس دیندار اتی مسورات اس پر روائنڈ یا اللہ مگر اتنو دینوں افسانی ہو یا اللہ دینوں ناو دی اللہ مگر دینداری روز دنیا سر جوان ایک شنز شتاب اس پر ساجد بچی ریش جسکو ڈانس اس پر اس کرس کو پرنگ ہم دکم یا اللہ صبح سن فریاد یا اللہ یہ کشیر اسی سنان یا کوکار کشیر ایک کھالا کولم یا اللہ یا اللہ ان چوبوز میں دفر اک ازان پر قدر صبح دفر کشیر ہے یوتا جذبوش چاہنی دیلوں یا اللہ یوتا جذبوش چاہنی دیلوں یا اللہ یوتا جذبوش چاہنی دیلوں مگر سوری مقلی ہو یا اللہ اتروز رسمی ہو باقی اچھی سے سہلی فریاد کرن یا اللہ اکر بے دینوں کی شوق ادا بے کر یا اللہ سائن مستران حیاء پرد ادا جس کو ناسم جس بچاؤ گیا اللہ بے پردگیری جس بچاؤ گیا اللہ لیکن بچوار بچاؤ شرابی یا اللہ یہ مسیح مرتگی یا اللہ امشی نیکل ہی اولاد امشی یا اللہ شیخلان بھی اولاد یہ مجھے تمہ سنگ نسبت یا اللہ یا اللہ امشی بلبل شہی اولاد یہ مجھے تھس نسبت یا اللہ اشتر اشتر چوار نافرمان گیا یہ جوان اشتر نافرمان یہ مجھے چلشتر شرائب کیا یا اللہ یہ دوائی کیا اللہ یہ مجھے مدرمان تنش کردن یہ مجھے تنش دورا ہو یہ دوری ہے لکھیا یہ مجھے کر بے پاری نسبت آتا بے کر پرم تعلق آتا باتنش سوشکت ناکام یا اللہ باتنش سوشکت ناکام یہ مجھے یک کشی کنن یہ مجھے بھائی یہ جوان چی ہے یہ مگر مجھے یہ بزائی پورو دنیا یا اللہ سانی جوانر کر رہا ہے یہ کشیر مستقبل کی آئی یا اللہ مستقبل سارس کر رہا ہے اچھے سائر نظریم دیکھو اچھے
دپن یمے باسن یمے بدلایو زندگی یمے بدلایو کشی یمے ترادن سنت پنن سیرس یمے رتن چری سیرس سیرس جاوا اش سدا امبی دوس یالا یم چوکس سری جاوا اگے جاوا چونو یالا وچن سدا محبت یالا یالا یمے گوشت چچون تسن گس یوم دل چو بچل دی یالا کشنا یالا گواہی دو کیش سس تا یالا بناتی گئی یالا بنا یمای دام یالا شیر پای یالا یکو گش شمن یالا Kurabaya kışın bastırdı. İmtihan başında ara, savaş işkan sunakam yala. İmsan cevap karım bir kokar banao, parı thana vardar banao, parı muttaki banao. Yala, imkışan işkan sunuz bari yala. Ben koş çoğun işkan muhabbet asılasın, ne bir sun muhabbet asılasın. Esar bir avaz yala, esun cevap kahin şov yala. İslamın kuri cevap yala, İslamın kuri yala. Savaş feryat gol gol, yala savaş feryat gol, savaş güzel güzel şal gol. Esayın bize karız Yalla,
تمام عالم کچھ مسلمانن کھیل گیل اسے پای اس کی کمزور سی اللہ سترس پانے ہمت عطا ستر پانے سروش دی عبادت سائیں ماجی منن کر رہا شاہ اللہ تو نے عزت چ خطر اس بندہ اللہ اش گور تو دم کی دمن بوز ماج بھی کرو بس است با اللہ پر کر رہا سی اللہ پر کر رہا شاہ اللہ پر کر رہا شاہ اللہ جی اللہ سدا دی کو کو اللہ جب کا جو سائیں